اسہ ورنا مسس چاوہ۔ یرہ نا ہرفپیس اسل کنے منزل ٹی شاغا کنا نواسہ ہنینا۔ او وا ورنا ءِ کنے آن مچ تغا۔ ہو تو مریک یار، نی داسہ چنگ خلیس، او بین خلیک، بین خلوک ورنا مریک۔ ورنا ءِ کنا نواسہ کہ جی مس کنا انت کیرے داڑے نم۔ ہو، او ملک۔ پین داسہ انت فرمائش کیسہ ای آ تہ پار داسہ مس۔ بس داسہ دادے کہ ارے پین انت اودے بریک، او تینا فن ئنا مظاہرہ غاتے کرسا کے، نن بنسا ہرسا کینہ، نے اللہ ہتے مہمان اس ننا۔ داسہ ہنداڑے خبر مرینے، دا وا ننا ہمو نے پاریٹ کہ ایمیل داسہ پورو ءِ۔ ای وخت اس بریوہ ہموکا گڑا شہر آ منہ مارکو تا استپال آتا ہنپرہ۔ ہو۔ گڑا کہ ہموڑے خنسہ دا گڑاس ہندا لیڈی ڈاسکر و انت پاسہ تا ہمو تڑغ آتا توسنو، دوائی سودا کیرہ، ازغند اے پرپو کے، اللہ جوانی اس تینے مورہ پژو، گڑدر گل کاکڑ اس تے، گڑا ہموکا زرس ہلیو ہتیو، ہنداڑے چوچہ غاک نن ہندا مڑے شاغنہ دیر ٹی زرس ماٹیٹو۔ ہم بس گڑا کہ ارے اللہ تعالیٰ ہنداڑے مڑے ننا وخت ءِ پاس کیک۔ سمہ خلک ننے نائے گبان کھریا سے ننا اوکا کانہ سمر اسے نا زیہا ننا چوڑتی تہ کاٹ کینہ، جگ جگ کینہ، کٹینہ۔ خن ٹی خلک زرک اس شاغنہ، ہمو خن ئنا پھو کھئیک، گٹ ٹی خلک گٹ ئنا کھئیک۔ نمے آن دا تعمیل والا تان زوراک خلیوہ ای۔ اچھا، کسان کور انت کاریم تیک؟ کسان کور نا ہرفپیس۔ کسان کور نا زرک اس مرے ایتونے۔ ہو۔ کبینو جاگہ اس ہناس ہندا غلہ غاتان تہ زرہ زرہ ارانا دامون ایمون آن چا جناک بفسہ اوڑے۔ واہ، جن آ خلیسہ یعنی او؟ ای خلیپرہ بختاور، نی جن ئے خنتنس۔ جن ئسے داڑے ہننو ملخی پنے تہ۔ ہو، ولے دا باو نے۔ ایلو دادے ہرا کہ بندغ خنسہ دا پدام ہلیک، او گورے سوچ کیک تہ۔ کسان کور نا غلہ غاتان زرس گٹے پھکی کے گنے دا خنسہ دا بھلو مرض آتے اللہ تعالیٰ دا پرے بند انت کاریم ہلیسہ؟ پرے بند بھلو داسہ خنسہ کسے آن چٹ بریک۔ خوارش تا جسم ٹی پرے بند نا غلہ غاتان صوب صوب آ مسہ چار دانکو پنچ شش دے ٹی دتر نی صفا مریک نی جوڑ مریک۔ ہرا داروک مریرہ؟ دا علاقہ نا بندغ آتے خبر مرو، کنا خیال پائک کہ داڑے ارے شکر ءِ۔ داڑے کہ ارے دا مش تیٹی گڑدر مرو، گل کاکڑ مرو، مورہ پژو دا منہ خنسہ زمین تیٹی تا مرو۔ ہاں، دا کہ ارے پاو نی برنج اسک بن مرو، اللہ جوانی اس تینے۔ سندھ آ دڑنگی نا اینگی ہندا مون آ بک ہمے ایلو ہندن اے کنڈ آ ارے داڑے بوچاک دارے داسہ پرے بندے ہیشر کے، بھنڈی ءِ، شیلوڑ کے۔ اللہ جوانی اس تینے کہ ارے ہندا کسان کوراکو۔ داڑے ارے الحمدللہ دا مش تیٹی خنانٹ گڑاس بوچ دا کل تا فائدہ مندو گڑاو جی باوہ۔ ہرا بئیکو دا علاقہ ٹی مریرہ، ہم پلٹ کیسہ، او ہرا ہرا بئیکو داڑے؟ مریک داڑے بھئی، ہمو خنسہ وخت اس برینہ داڑے جھل بھی مریک، آغوت بھی مریک۔ او ایلو گڑاس بھئی مریرہ داڑے ہمو باہوشونک مریک، خلیفہ مریک۔ مریرہ گڑاس بھئی داڑے ہندا مرو بھئی پانہ تا کتر ہمونو مریک داڑے۔ جی۔ اچھا، داڑے پین انت بھئی مریک؟ بھئی داڑے گنجا گولانا مریک۔ انت انتو؟ ہرا مال تیک صحیح او۔ ہوے مریک مفک ہوے؟ ہوے بھازے۔ ہو۔ ہم۔ ہم داڑے اف نا۔ ڈیلنکو نے کنے کمپک مال؟ ڈیلنکو نے کنے۔ پھلے تہ بھی کنیک؟ ہو نا۔ پتے تہ بھی کنیک؟ پتے تا پھلے تہ کنیک۔ پتے ہچ پائے کنیک۔ پیو مریک نا، پیو پھل۔ شیلونک نا پتے وانا کچوکا ہچا کنیرہ تہ جوان۔ شیلونک نا ہرا کہ کچوی ارے، اودے ننا ہچا کنیرہ۔ ملک، ہمو ہرا بئے ہرا کہ زیادہ پاڷ کیک مالے؟ ہئی صدخ او دہنے ہر علاقہ نا تینا تاثیر اسے۔ ننا داسہ ایکا برینہ ماراپ آن اوڑے مال ہراتم کہ خنسہ اوڑے کنیک او بئے او جاگہ نا۔ او جاگہ نا بئے اسے ارے بارن خننگک، ولے طاقت تہ دادے کہ اونا سی ءِ خریش ءِ ہر کس کن گلاس اس سجو دے تغ ٹی کائک بش مننگ کپک۔ دا جھالاوان نا سی ءِ بندغ کنے، خاسن ءِ کنے، دانا خریش ءِ کنے، دانا کہ ارے اوخہ نے آ اثر کپک، داکا کن تا ایکا مال ءِ راہی کرے، مش ئنا زی آ ٹر کچ کرسا ہنک ہچڑا مفک بندغ ءِ۔ دا زمین آتا خنسہ تاثیر ءِ بئے تا بوچ آتا۔ نی داسہ بھاگیا سے اس، کھریو سے اس؟ داسہ نے انت سرپند مریسہ، اللہ کنے دا ماتی تسنے، دا 800 میل او دا 400 بزگل نا خیال ای کھر خوافیوہ۔ بختاور چا ای بھاگیا سے اٹ کھریا اریکہ، مال اریکہ، الحمدللہ داسہ نمے خناٹ مہمان نوازی یرہ۔ افسر منہ بسنو ننا خناٹ موٹل ءِ نما۔ گڑا بسٹ پاوہ، بسٹ علاقہ ٹی تا کاو بخیر کیو تا، او باوہ ہندا خاطران ہرس وا پاروس، بابو آ 5 روپئی تورے وا خیر امید اس کرینے۔ بھاگیا غا نن امید کرون، بھاگیا ننے انت امید کرو۔ اللہ نا گنجاکو بابو داسہ میڷ اس تڑیوے کہ نما بختاور۔ ہو۔ انت سی ءِ پاڷ انت او باوہ سی بھاز ءِ، نخو شکر ءِ، خاسن ارے، خسی ارے، مدر ارے۔ داسہ مال مہمانک ہراتم بریرہ، سنبار کیوہ ای کہ تا شکر ءِ اللہ نا احسان آکو گنج ارے، گنج ایمان مرے جی باوہ۔ نواسہ اس نے داسہ بس پائے کرغنگ ٹی ءُ، کس پائے چین کننگ ٹی، دا انتو؟ آئی صدقہ او کنا جوری داسہ نا دوٹی کمل ءِ، نی دا امرین نا کاریم ءِ سرپند مروفیس۔ او امر؟ امرین اٹ کہ ارے ہرا کرغرہ اودے سیپ اس پارہ، ہیٹ تے سیپ اس پارہ۔ اودے پارہ کرغنگ، کرغرہ سیپ اسے۔ ہو، ہو۔ سال ٹی اسہ وار اس۔ ہاں۔ پیہن ءِ ارا وار چین کیرہ۔ او چین مریک پیہن نا، کرغرہ چین کیرہ اودے بعد نن کانہ حجامہ پوجا تینا جوڑفنہ۔ آئی صدقہ۔ ہو۔ اوفتا حجاماک ہندا نن ان، ہندا امرین آکو، گڑا کہ ارے مخلوق ءِ، سیال آتے، عزیز آتے، تلخو آستے، گونی پرپکی پیپلی آستے کل ءِ مچ کینہ۔ گڑا میڷ اس تڑنہ، گڑا چین مریک۔ ہو۔ مال ءِ چین کینہ، وا اسہ سیزن تہ دا مس، وا ایلو نہاری آ چین کینہ تہ۔ دانا کھاس ءِ بہا کینہ، اینا رسم ءِ بہا کینہ، بختاور۔ خاص رسم، واہ۔ گدان انت آ جوڑ دے؟ او بختاور گدان نن جوڑینہ رسم آن۔ صحیح۔ ہراتم پین اگہ ایٹی تہ شاغوئی مرے گڑاس دائے مہر مہر اس، ہاں۔ گڑا اوٹی کہ ارے خاص گڑاس اوار مریک۔ واہ، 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 واہ۔ ایلو دا نواسہ نے بس پائے گلاڑاک نرار، زہ نرا دا انتو؟ بابو ءِ تینا شاغانس ایتمہان اسے ٹی۔ بختاور گلاڑ پارہ، سیپ اس آتا دغر آتے کل ءِ اوفتے گلاڑ پارہ۔ ہو۔ پیہن آ ہرا میڷ ئنا خوڑدہ غاک مریرہ، اوفتا مچی ءِ، اوفتے زہ پارہ۔ امر ءِ گڑا زہ اخس ارے تون دا ورنا گلاڑ اخس ارے؟ آ شکر ءِ 800 نا ہمو شکر ءِ 600 ارے تو کنا زہ آن۔ ہو۔ 600 دانہ کک ارے ہندا گلاڑ آن تو ننا شکر ءِ گنج جی باوہ۔ ماشاءاللہ، اللہ ودفے تا۔ او بھائی۔ ارے سگریٹ اسے۔ داسہ انت اس، اسہ بین اس پین بین اس مرے، سگریٹ کنا راہ روہی ءِ نمے کشیفے۔ ہاں؟ ملکہ ہیت سرفو، ہاں۔ خریش ہم پاڷ آن پیشتنگی جوڑ مریک۔ ہائی صدقہ، زانو دریغ اسے جی کنا نواسہ۔ سوال کیرے کبو بابا۔ دہنے کہ اول کہ ارے او بابا، انت آتے دا مال ءِ بیڑوئی تمک۔ ملک سوال اس ملک آنے دا سوال۔ حاجی باوہ نواسہ غاک ہرفرہ۔ ملک نن سوال اس کینہ کہ نے دا خریش ءِ نی پاڷ آن امر جوڑ مریک، امر پیشتنگ، اٹ طریقہ اٹ پیشتنگ۔ آئی صدقہ، جوان پاریس۔ صحیح۔ او باوہ کنا خریش دہنے کہ اول کہ ارے مال ءِ بیڑوئی تمک۔ دا پاڷ تے ہتوئی تمک، بھلو نن تو ٹرامبڑو ارے ہندافتے ٹی شاغنہ۔ گڑا زرک اس اوفتے ٹی ماس شاغنہ خاسن نا، گڑا شام آ الینہ تا سہب ئنا دا پنیر مریرہ۔ ولدا پنیر ءِ ہتینہ ہیزک آتے ٹی شاغنہ۔ گڑا ہندادے کیپہ تو نا بلہ غاس گڑا خیا ٹرنگیرہ تہ ٹرکل آتے ٹی۔ واہ۔ گڑا بوریرہ تہ غومبک، غومبک، غومبک ہرے آ ہروس تہ سی کرے۔ سی ءِ تہ کشینہ ڈھاکو تے ٹی شاغنہ، خاسن ءِ تہ مہمان اس گڑاس کنیک۔ دا سیک ہراتم 4 دے 5 دے نا بسر اوفتے مدر کینہ۔ اول خسی تے اول مچ آ کینہ، اوکا پدا دافتے ہتینہ، ولدا کہ ارے دافتے ہراتم لہر تسس، راڑ چوبہ شاغنہ ایٹی تا، جی باوس۔ ملکہ۔ دافتا پیشنگرہ یکہ ہرا بچوکاک اریر، اوفتے ٹی نت شاغنہ، او مریرہ مدر، اے مریرہ خریش۔ واہ ملکہ۔ ایدے زک ٹی شاغنہ، دادے مہمان تے تینا ملکہ، تینا۔ جی، اسہ لوز اس پاریس، پنیر اور پنیر، داٹی فرق ارے انت؟ ہاں، بھلو فرق اسے۔ انت فرق ارے دا؟ پنیر کہ ارے پاریر نے، ہمو پاڷے پاریرہ کہ ماس شاغ تہ شوب ئنا پورہ تہ۔ ہو۔ پنیر ہمودے پارہ کہ مال ئے بھیڑس وٹی سے ٹی ہیسس پرے بند نا زرک کس خلکس تہ او پنیر مریک۔ اچھا، دا پنیر یعنی ننا ڈہی ئے پن؟ ڈہی آن با جوڑ مریک ولے ڈہی جی باوہ کنا ننا است بفک دیچا گوگڑا شاگری تا شار ئنا بندغ آک دیچا دا اللہ نا چوکو رزقو۔